داقي مسحسم الحيه اللي أجت حد من دور حري عدالتك ديمقراطية تنهتم دور كحتك كنا هاي تنهتم تعبيتي تا أو كاك أكهتم في الرجمين برابر سلس بارتي دور برد الإسر ولا يسمى فرقت نورك كي دولة تجري ركاك لما دعت جرى عقادتوي داك تهتم تجري توبكو هوي أباهيا عقول ديكو سكاي كذا كاي جيتمم كينيا عاصمة نيروبي ادي انوكو كونو تكتيتان كينيا ركا كيتلي انغويتي وادلوي برابر سليتان غري كلا تكتيتان حاجي دل مدعته ترسه جيتم تحت المياه عدو يتم توبيه تلفزيوني كعفر في هدلني كتاتا جيتين تحت المسكة اللي توبك السلام عليكم ورحمة الله وبركاته سيني كالحكوي كتاتا رستين داقي عين بوكينيه دا قد فوكتو فنها حيو دا قول سيني لوكتين محمد ولا عين بو دا فنها حيوم لحيه اللي أجت حد من الدور حريتها عدالتك ديمقراطي اللي جالس تحت نهتنا الدور كهتا كن هاي أو كاكاي تنبلت نهتنا برابر سلي تعبيتي تا أكهتم في الرجمين هاي أجد حد من لاي أنا كرتحت نهتن بارتي تكي ركا كي تحد لينكي هنا كرتا بارتي تدور بوردلي السرويدا يوسن بارتي تي يودوره أجوجسيه أنجويتي عم بسنه جيتي معنا كي تونا كادوكو يودوره أجوجسي الجرسون أنا هين ميديا حتى ما كابون وأنا هين تامكاي ساعات كيف يوكي مجلة التلتون هديان دفعون دعنا هي نجرسيت التي جامعة التبارتين تهي أونلاين اللي تنتحيو تحت نهتن دورت ما يسعره بعد عساتون هاي أباك جيتي مانا ينميت مدقم رجل راقو فناه قحنه وعدي أغتكاي فيل حده بريتوكي ساينس ملاكاي ساينس حتى ما كاي برابر سلهتن ام بمتهتن كسعة كيف كعدتا ممي الذي جوسون دعنا هي النجرا كيف فيل حده بريتوه برار الكادوك تكتنهتن ايم كسعة كيف كعدتا ممتي يسهني هنا دلوت جيتي مهوي تكتنهتن تا ممكي يسهين محلكي انغوي عم بالسماه ينمتو تارغوي تسحسم الدفقت محمد طاهر نهدا يسلم ساينسكي فيلي حتى بريتو ملكاي كل تورلو يعيني هنا ساينسكي كسحب نتي تتاي مترتاه تنيتان اقل كلاكي تعبتي تاي اللي راعسان ما يدعين تحتني تان قررتي اوغي تحتني ملي فيلي حتى بريتو ملكي برابر سلي كسحب فانتينانيكي تيوحتني تان دقورتي لكو ولا لكوتو يقرسن قدو لوي ولا لكوتو دايوسيني هنا ساينسكي فيلي حتى بريتو ملكاكاي ساينسكي كسحب دايريك ترهني هنا دكتور سليمون بنور الله عدوسي هنا لاي فريحة جيداي كسا على ركتكاي تاكين فردين تحتني معدوشي تحلاي تنبلتني تنتعبتي تراعسك قران ماي كل دقره مسؤوليات كنه تنمي عدوشم قدو تو ينقله هني هنا دسابة جامعتكاي بروفيسور أسرات هايلي كسا لودته أحي وانهن هنجي لفتلي تعبي فنها قرامكاي تحلاي محل ديكوسك قرام فردين تحتني ميس حسم باردار جامعة كاي بابليكيشن كي دوكيومنتيشن دايركتور دكتور ناجر تكلي سلا عدو شاهن ناتو قحتكي كوسا علاي دكالي تاما تاكو هويلوسس كي كاتت مكادو اللي ديساكاي تاما فناكاك حليني كي تمانا هنمتي يابم يمرمر سنم بار قدايوች ጥልቅና ሰፊ أغتكاي ساينسكي فيا حدو بريتو ملاكي ديتا بروفيسور أفوركي كاسو إسلي كتوكوي كوسا كي فوكا عفان تيناني كوسا كي فوكا علويركي تحتني تندليتي تاقيسي سانا ماي كينك عمبال سنتاتني تندركي كنيتن مكسيسي كسالو دتلي تنبلتني تنتعبتي تراعشون هو ساينسكي فيلي حدو بريتو ملكاي كساع أبنسو سيرة اللي في رسك جيتي مانه نمي عدوتم أفرقت نهركا كيه دولت كي أمتاي تجراي ركا كي لاي قر ستهتنه تن مدعد دقر راعيه قاده تا موميلي تكهتن تباكي تهتن أمتاي أبانا هين حطو تدقو سقر جيتي مانا هين ميت مدقم أراجي أدفقتني ما دي وكسين هدا يسي حق لدى فانها حيوم
أجتك دور بردي سومالي ركاكاي بحرا أو دودي وقتها تنملي دور بردي تترسيان مرجع سدمي مدعه انتلي أقول لهم هنماي أجتك دور بردي سدجم إثيوبيا كاي دور بردي عفركا كاي بحرا أو دودلي صدون تكهتن دور فانتيناني أكفكيمي ويتناي دوروتا أو دودل أكه قرسيتي ويتنه تترسيهن مرجع كتاك سومالي ركاكيه دولتاي بوردي تترسيهن مرجع أقول اللي ويتمكي بوردي تترسيهن هم مرجع كادوكوي عجتاكو كساعي سكاي تبحر أو دودي سومالي ركاكيه فنه قحسوي كادوكوي دوره مرجوناي تو تعبي نل اللي أرحكوي بوردي هي يسدقه هي سجم توكتاكاي دورو بوردي تا اسرو جبله ين معدوساك بوردي برسلو كعفركا كاك بحر او دودي دورو كهغرسيتي وايتن تترسي ين مرجع كل ميك دغا دورو سلام كيسا يا كهغرسيتن ايروهوي غرسي هدفها تو اللي وايتحتن ميحيهن ين مايبل على سدغم دورو بوردي فريما دو هبل تركا كيهم ابا مهجر اللي واهين متكاي كهي توروفانتيناني أنكل أننا الديسنتم فردينتامي حيلو دستور له ينم عدو سكاي بورديته كإرهوي سومالي ركاكاي دوره دايوام تعبو يكلي أرحكوي أيفتهاي السره ينمي مدعقر لي معنا تحيه مدعقر معنا تحيم أكي ويتهتنم كي أقول لحاجتنا هكي ويتهتنم يحيي رد لي يسدقم توكا مكعوكوي سومالي ركاكاي بوردي تترسيه مرقعاي دور مينتكي دورو غرغر ستلي أرحيه برسلوكو دورو سلام ديبوه وقتم كنم آرغوكوي دولة دقر كنكوي دورو مدعه أبنوهوي بوردي لوك عقول سماكاي كين التنيه تلمدركيك أكاه يوعن إنه بوردي كسيسم أدس أبابا جامعة نارسي ملاك دكتور أبي أحمد اللي بريتهني هنا بريتو برادهيتي دي مويكونا مليونه بريتا ياعيهتان بريتو منصوفا حتو هو يتحم برسلكو كوي حتو كحتكيتني تن بريتو برادي بشاشا إنك هايتو حدو بريتو براكي أغاركو نمي هايتو حدو بريتو برادي كنم على دريس كتاتنم أدس أبابا جامعتاي فدريكنا هرسي ملاك دكتور أبي أحمد اللي بارتيهن بريتو برادي حتوه تياي دي مويكونا مليني بريتا ياعيتان بريتو تيتيته منصوفا حتوي أبتين حتو كهتكيتن مكادو كوي باشا إنك هايتو حدو بريتو براكي أغارو نمي هايتو حدو بريتو براي كني أدس أبابا جامعة بريتو برادي حتوه تحيتن مكادو كوي صدوم تاكي ديسكتوب بكمبيوتري تبان كيس دوح تاكي لابتوب بكمبيوتري لباتن تاكي ترابيزايتون نكادو كوي بارتين تلدا فيتاتان كراسي كي إنكي مكيناي كني تبريتو برا حتو أكهبون دوديني هنين مكادو كوي أغاته مانغو فيدا مكالتيتان بريتو برادي كني ميتاغا يانماي بروفيسور تاسا والدهناي عدوسي تبريتو براي حتو كهتكيتن هي بريتا جيتين تحتان بارتين كادو كوي سني كي سني برا مركتا توركاي هاي أغاتام فيعتان بارتين تيكون هوي محلانم فردين تماي يسدغن باشا إنك هايتو حدو بريتو براكي أغارو نامي هايتو حدو بريتو برا هدال بريسا جيتين تحتان بارسين كادو كوي بارتين دود دليتان إدغا تدرو كارعيليتان بريتو بارتين تي حينم فردين تماي عدوسين باشا إنك هايتو حدو بريتو برا بارسين كي دريفهم متا كادو كوي أدسببها جامعة تابتيتان حتوي تبريتو برا هدال سوكتيتان تعبتيتا راعي سم دعليه تنمي عدوسين برسالو كوي حتو كهتكيتان بريتو برا هدال سوكتيتان برا برسالي تعبتيتا بارتين تاف سوكتي هياي أويه دركادو كوي رعتم دعليه متاغهاي أدسببها جامعة قد قحسنا يانا ماي دريفهم متاي انتي اللي حبوه أدسببها جامعة أنه تنحتو غرسي بريتو برا هابتوه دغانا حلتيه تنمي عدوسين
masikada tobokuyu daagi amuntite hina madafako to kanne ka kumade hina daagi tefana handa bukra inno afaka geyn hina oyti tefana haga xiyum kenya ka caasima magala nairobi edi ano koy konoy takehtini tan kenya araka kayteley angoyite wado baro dowlata da feyse yenemi kenya president uhuru kenyatta yisidgem nairobi ki machakos kudhicitahtanihtan magala ede ano koy cusubih kaado koy covid-19 sagal corona virus abaka geytimahinhiyan sisik federe kataya kay ta baaroloy wado angoyite wado kahgahtan fadintahtanamiki cimbo sababata kudhicitahtanami president uhuru kenyatta yisidgem kenya away odoroy barabar silihtan jaamicatite ede ano koy bartanah barsanmih garsitite cusbadahay cimbisiseh geytimtahtanamtakay ikahay tah katakado koy covid-19 sagal corona virus cagitakay fididaka geytimahyanimke jaamicatitelkado koy online barito kahtantaxawennahay cimbimtehtanihtan bartanah barsanmih garsititetigowa kagaduway tahtanmeyi sidigem day ayrora adat coronavirus covid-19 sagalat rabtahtanihtan maritita kenya la osimaka temetehtanem cadosihnihan president uhuru kenyatta barsaluko koy macidat arawah anu koy casixadoke kalahtanihtan alkooloy obislihtanihtan xaagidalay coronavirus fidiri isikke osimiyahinamaikaduku sababayaku dhicih yanameyisidigen china ke turkiya loonu yenin fantadhawta isihtinihtan xaddolodadaleysono tamiton waana yeninimey afaxagida maloktitetisidgem afaxagida malak china kenihyan wang yoy ankaratay tama gofni abakay geytimam nama baroy diplomasi fantadhaway kontom ligiditeka amoh lowsiseh yenem caddoyseh yenihyanay china kafaxagida malakay turkiya luklono hin investment higawatagleke kaado koy angoyite taisihtinihtan xaddolo digosaka gadhoon hoy tonnahay turkiya dowlatalo koy tamitageytimanah yenmi caddoysem nama baadho miraxootey barsaluku technology artificial intelligence ke digital data economy langiteley italuku tamitono hoy barabar silihtan sittingeyti abyenihyenimke أنا ما بعرف فانتراو كادو كوي كل لانجتلي ددلا كيميتهن مي عدوتم تركي بريزيدنت رسيب طيب إردوغان كي تشاينا بريزيدنت هنيهن جي شيبينج كادو كوي كاهل روبيهنيهن أيوفتا تبيسهن ميتم ديجم تشاينا كاي كوميونستي بارتكي بول هيلي اللي جدهاي أنك عسمعوك سين قفسيهن بريزيدنت رسيب طيب إردوغان أي تركيا إدانوك بعد حد من هايونتي كوفيد تبانكي السجال كورونا فيروسي تشاينا تهل في دكه رموانا كي لو سيست هونو هابك جيتم تحت نهتن عقوله هوي تركيا هدولتاين فاتت دايوسا ينم بريزيدنت اردوغان عدو اسم
بارو هدا هو تتفنجا حنا وعد منتسيني هكذا يوسني هنداغو فنها جحيم عفرقتين هركاكي دولتكي أمتاي تجراي ركاكي على جرسيته تنهتا مدعد جراعيه تامومت بياكي تنهتا تجراي دايلوهي برابر سلاحة التاي أبن عفرقتين هركاكي دولتاي عدولك عهتبانكي سيديحا مليوني تياي ديموي سيديحا مليون برقابة بحتاح تنهتا ديواتكي إنكي أمبولانسي تجري ركاكاي اللي سجاد ديني سلوي ركاكاي دولتكاي نهار سيس على المسكر الحجة والعرباي تبسم محمد سيلا الدفكوت نهدا يسلم تجري ركاكاي قانون دغراعية دحرسان مهتامتاي بياكتيتن أمتهاي عفر ركاكاي دولتاي عقلوي أبم كمالي هايروي عفر ركاكاي كان هارس على الحج أول عرباي قبي عليه ركاكاي كاي حقي لا ساعة على جفت ريستو يردوكي سومالي ركاكاي حقي لا ساعة على جفت مصطفى محمد اي تون هاي تأسيدي حركاكاي تكي فيلي مروحتي تجري ركاكاي إنايتا تنا مكلم مقالة لقيتي مكاي تركاكاي برابر سلي فكي دفندي تن تجري دايلتوي قفني أبونوي دعن يهدروي برابر سلي ركاكاي تجراي أمتا كدعوتك حكاي تركاكاي اللي سوغينيان حالة فنايا دارهوي عقلكي فيو أباقيت مانا هينمكي برسلوكوي تركاكاي تاي حقاني راعيني هنا عفركاكاي نارسي حدلوي أيون تكاي قابويسين هين سقالاي ديموي إنكي مليون هقبا بحتيتي تنما عدي عقلوي أبس سوغيميتا مردقم كمالي هايروكادو كوي عفركاكاي كنهارس على الحج أول عرباي تجراي ركاكاي إنايتا تنما كالم مقالة جيتي مكاي باهي هنا عقل حتوي تجراي ركاكاي اللي سقدينتو زعلايني هان دكتور مولنا قراي تبسان مهتاماي أبم عفركاكاي دولتاي عدولق عهوي طبنكي سيدي مليونه بري تيهاي ديموي سيدي حبوليه ألفه بري قبطيتي تندواتاي تنكادو كوي إنكم بلانسي حتوه يحونو يدعن تحتو تكلك لاي عفركاكا كنهارس على حج أول عرباي أبيهني هيا بلاي تقراي أمتاي اللي سكتيتي تنحدو فانتدار هوي اللي دمي سوينه أدوتكي مراحيني تحدي من لاي عقل أكو قيتي مهينمكي برسلو كوي عفر أمتاكي تقراي أمتا فنتيني هانتو بكيني 60 عقل دقيسون هوي نني حدلوي نمي هيتو ميدو هوي أبرينا عقل كيني تاني معدو يسم أرصد تقراي أمتا تعبيني تعبان حكين عقل له أواي كادو مري ركاكاي تكي كل ركاكايا ننتنا سن حدنا أما هي عقولك كنسبه أوايا إنكيت اللي دبرت حد اللي نتحميها نفكانك ركاكاي تك سدوح فريسي تنكحي سدوح حركاكاي كوكو دا عقل أنا محتامة أفكاناي ستة اللي جايين يسكنها ساعة قبي علي ركاكاي سومالي ركاكاي عفر ركاكاي ساقسي تنكحته دي أنا ملا تقرأ متاع عقل أنا تقرأ كادو اللي سقط دولت كادو دي أنا ملا عقل أنا محتامة هاي تكما كان ميتمي ساقو مالي حدلو وايت حدل دي أنا مال كل ركاي كان حتى مقصودين إنه نهار صد سلامي دينيك دقاك عقل نهار صدوني طبعا كي بحر ميديني هنا مساكو هذا بني أنا عدي لك عقد عدو لك عقد طبعا كسدو حمليني دواتك مليون كسدو حبول 2000 تنمي أمبولانس هنا تنم كيني هنا توكل مسبتنا تنمي نقول دي هنا ملا أنا نقدر تاما دينا مال كين حتى أنا ما يتوق ما كيني هنا حبيبي أنا محا كنت تعبي ونو نتكاد مانغو تعبي بودك أواي كيني حدا قاعد حد القدر تعبي كين قدر ما نتكي على ما أنا نقادو دي هنا ملا فحفنا عقولك كين قدر إنه هي أنا أفركاكاي مالوكي مدرد دوسي بيروكوي نهارس على جفت محمد حسن هاي أبيني يا بلاي تجراي أمتاكي عفر أمة مانغو تيتنا فانتادواي ليه تيتنا أمتاكي نهتنمكي جنتاي أبتي تما يستغاب أكتما أبكاي تعبين ليو فيه نمي دبكوي تجراي هناي تيتي حقاني راعيني هناي أفركاكاي برابر سلي دعورتي كادا قد بابيني يوفيسو جيماس حسوكوي تحكي كلاه تيتنا برابر سلي حاجي دلاي تنغوروي تيتنا أمتاكي نمي كما كعوكوي أبناهن عقلوي تحت أي سيدي كلاي فوحة فناي برابر سلي حاجي دلاي ستة عقلان متابع أبنو يانا ماي إيم عفركي تقرأ يانا كادو تاريخ دو كنيا أوريف فنها سيتت مانغون ككروه تاني أمتك النمي ورسيه برسلو كوا جنتا أبته تما يستك كوكتما بكا تعب اللي وبكندوك تقرأ دهنا عفركاكات أكا حدود فرعتها تندعورتي هدلا أساعة فنا اللي مفانتيناني برابر سليتنا نيتوركي بانكي ورنا تاني منكي هي تعبي سوكتنا من دقيه توهكنكو أحاق دلي دوبكينا يفوح فنه مانغون سي تتكاك تنغوريه تنو متكين نمسبتها عقلو
أهتنك ميادا فوح فنها أهكتاي سيميلي سيتا عقول الجرينو هي يعني معناها قانون دقراعي راح تانمي حدول تكو جنتات يلاي كله كادو أكي أنقارو يحدلو معهم فانتا وهي هاي سيتا اللي جرينو هي يعني فرمو كادو تتفشيسوي معنا تكلي تجري ركاكاي اللي سقدين توسع عليني هناي دكتور مولو نجاي أبيني هي بلاي تجري أمتها بياكني بياك أرحكوي نمي هيتو أدهاي نهابتي تنعكل هوي كل سلك الدقح سايانا ما أرحكوي أفركاكا كنهارس على الحج أول عرباكي كلا هاي ركاكاي مالوكي مدور الدوسي بيرس على خاي كنا بنه أحوى يحيوي دعم توكلا هاي تكلي قبل عليه ركاكاي هدورتاي 20 مليون بريكي نما أمبولانسي تنها دواتا حتوته أبينه ينمكي سومالي ركاكاي كادو كوي 20 مليون بري عقله يحم أفركاكا كنهارس على الحج أول عرباي أبنينا نحتو أهات أي سيدك الفوحة فنا سيدي حيتو يفري هيتو هده معنا حتو أبنو يانم إيهي حفرك من غفرتي مع أوليتوي محمد سلاي مكالم مقالا تونه دفكتنا كك مادي هنداغو فنها غحها وعدي عفركا كك عافية الدحيره بيروي صدونك سجلا دعورتي كونا مقاله الديني سوحدلوي مندعت أفتبو تحيمي عم بسم كمالي هيروك دبهانا ماي اتلك له كونا يروح ينتحي وهن هي مندعت أفتبي كادو كوي كل عافية فانتيناني أيونتي برسلوك دحستو دينا دايلولانا نهكليم حلاك ينتحي وهن هي أفتبوكي نهتنمي عدو يتم محمد ويلي سكتات النم أفرك كاي دولة كاي عافية بيروي بوليو هفت بهجادوي كرمك كاي كونا سنة كدتنا لعها يحين مي عمسيني هن ميتي سدقي من بعد أفت بهجادي عدو ديريكي طبعا كيما الحينكي إلى لباتن فنهاي إنكي تنركاكاي كي دعورت حدلو يحين مي عمسيني هن مي عدو سن تافت بي كرمك كاي كونا سنة كدتنا لعها من بعد بيكي برابر سريتن بيكي تكاي أفتبو يكو دعاهن أفتبو يحين مي عمسيني جيت مانكي عفرك كاي حدلوي نما بولوي سجلت بني هالفيك تكيتن على عاي كونايرو عدتاي ستلك له تافت بهجادوي يحون وانا معي عدو سيتنمي عافية بيروكوي عافية قبرسياكي بيكل له دايركتره يعني جفت واسع صدي كنكوي عفر امتاي تافت بهجادو توي قبها سقول لها سيتكاي سني دايلوي تافت بوتوي اكاي انتفع من انهاي ابانا مفدمتاتني مسيحوي تترسي اساك كلا بلهنمي بوليو غادوي انا ما أفرفتا أما يبتيتاتي كي قلوبابي أركاننا هنهتن بياك التيتات معناته وبياكك أفتب ابن معناته دلو عفر هنيا تكة تهتن بارو حدلو يكي هنفتب معناته أساكي قمعتاي أساكي هيرو طبعا كيما الحين حيلا له إلى كونا يرفنا يكوه ينقادو معناته قادي صدنكي كونا دعاراي كونا مقاله دين السلينكي أكله اللي إن الحنان هكلي كأبانا مفدس انتهي يعني معناته إن أنت تني هبوتي تني برام مرتيتاتني مانجو مرتيتاتني مثبتها إنكي أفتبه ورجالو أفتبه بهانا مفدس انتهى أفتبه تني برابر سليتان دلوتي تيتاتي برابر سليتان تني بياك تيتاتي كادو أفتبه هي وأنا تموله وثبتها أفتبي بولي هفتبو كل عادي فانتينان لهنا قاعد حد ولا بنهي كنهم معرفة فانتينان لي أو يا قاعد حد الكابنا هاي عمرك كا وبكى هنا وكاي إلى كون سنة تكفنتين هنيان ورو هان كله كادو كوي عافية بيروكوي إنتيكي على عافيته دايركتريتكي أفتبي برنامج ساله ينقفت أول قد لي أبيه يا بلاي اللي عدو سهر إن لاي بولي هفتبي كل سنة لاي على هاي من دعت بي كينتي يكهبودي وأن هاي ينتحومي هنفتبو كنيتني مع الدوي سكاي تأفتبي غادي أرح دقوهوي دالتنيكي وقيتها يندقراي سن لفتكي يوعين فردمت معي عدوي سي أفتبي كله كادو لك دبم مري اللي أنا هنا روح يا شعيتاكي بارح لي تونها لحلفك تياكي هنا أوري ينيمي أو تحتنيمي تويسا إقرارات تاورينكيه بيلي أنا ما ستة اتفهم بها أنا وعدينا نما بولوي سجلة بن الفيك دقيقة هنا أوري أفتو بيلي معنا عم بالله تافت به عموي اللي تكيتنا يلوك يكاي عافية فانتين لاي تافت بوتوي ينتفع مانو هوي دايلو بحته تندلتني إسلكو تكوي يحينيا انتم بولولوي اللي عدو سينيا إن لاي بوليو هافتبي على عهاي من دعت تعبي كينتي أكابو ديوان نهاي كالولو يكو دعايا أفتبو كنيه تاني مسحس كوي رعته تندلتني تافت بوتوي أكاي ينتفع مان إن هاي سيحوي تدرسين
لو قدام معي كفال كادو كتبات ابنه ورون إنه أنت كتبات أنا ما قدام معي ورون كادو وقتايس أصابنا حيوم ما أحسن أفتي كل يوم يكلم لي من دعت كلم لي كل بياك كلم لي كل تبعي كل بياك كلم كين هي بياك أفتبوه اللي حبولو يتافت به قاده تاماي إنكي تندعورت كي مقالو اللي نسو سلاي براك قدا كاي كارمكا كاي كونا نتاك عداتنا لاعهاي يحون وانا هنينمي عدو يسي لفلي لاقي تعاقي كاسين كاسي سنوم لحيه اللي أقد حد بنا الدور توي سلاماي إسايكي ديمقراسي تونا عدالة اللي دورو تاكو هوي أو كاك تنبالي تنبرابرز سلي تعبيتي تا دورو بردكاه يفرقين سياسة بارتيتي استرتم أفرقت نهركا كيه دولة تقراي ركا كالاي قانون دقراعي هقادو تلبيا كتيه تن تقراي دايلو هيتا بانكي بحرا مليون هدوري قبابا تحتنا حتوي أبم كينيا كوبير تبانكي سجال كورونا فيروس باجيت ما هي نفيدي كي قدام هاي كونا ركاكيتي كي مقالك عاصمة نهتنا نيروبي لي أنغو يتوادو هيتم لكسن هنا الناس انتدا قلتنا كما حلتا حقي لك دقرديك برنامج المحمدية يوسين عمبالا يولك بكم وقرعاي معيك السوتينون